عباس صاحب آگے آگے اور چوہدری میر بخش صاحب پیچھے۔ خوش آمدید، خوش آمدید جناب۔ چوہدری ذوالفقار صاحب آگے آگے اور چوہدری میر بخش صاحب پیچھے۔ خوش آمدید، خوش آمدید جناب۔ حضرات، چوہدری برادران اپنے اسٹیج پہ رونق افزا ہو چکے ہیں۔ میں ان سب لوگوں سے گزارش کرتا ہوں، یہ اپنے بھائیوں سے، کہ وہ تھوڑے تھوڑے پیچھے ہو جائے تاکہ پروگرام شروع کیا جائے۔ جن صاحبان کو جو بھی ان کا شعر پسند آئے، داد دینا یہ حق بنتا ہے، چاہے پیسوں کے ذریعے دے، چاہے شاباش کے ذریعے دے، چاہے جس طریقے سے دے، یہ ان کا حوصلہ افزائی کرنا حق بنتا ہے۔ اور انشاءاللہ مجھے امید ہے کہ جس طرح ان کی مشہوری، جس طرح ان کا کلام اہل پوٹھوار میں، پوٹھوار کی رونق، پوٹھوار کی یہ اثاثہ ہے، انشاءاللہ پوٹھواری زبان میں آپ لوگوں کو یہ شعر سنائیں گے۔ یوں تو یہ ہر زبان میں بول سکتے ہیں، لیکن چونکہ زیادہ پوٹھواری سے ان کا تعلق ہے، تو انشاءاللہ آپ کو خوبصورت شعر سنائیں گے۔ جس کسی نے بھی خواہش کرنے، اپنا فرمائش کرنی ہو، وہ بے شک لکھ کر دیں۔ پہلی تو بات یہ ہے کہ فرمائش کی ضرورت نہیں پڑے گی۔ ان کی شاعری، ان کی سنگر جو بھی ہے، ان کا بہت پیارا اور انشاءاللہ آپ کو محظوظ کرے گا۔ میں حاجی راجہ عبدالرحمان۔ سارے دوستاں، عزیزاں، آئے ہوئے مہماناں نی خدمت وچ ساڑی اس پوری پارٹی نی طرفوں السلام علیکم۔ اس تو بعد عرض ہے کہ اج نی محفل، جس طرح عزیزاں پتہ ہے کہ خوشی نی محفل ہے، جناب حاجی عبدالرحمان صاحب، انہاں نے ساتھیاں، تساں دوستاں نی خاطر، تساں نی چاہت کی مد نظر رکھنے ہوئے اے محفل سجائی۔ اور اساں وی ساری پارٹی، چوہدری امیر بخش صاحب تے ساری یہ پارٹی، سب تو پہلے تے اساں تساں نا شکریہ ادا کرنے ہاں کہ جس طریقے نال تساں استقبال کیتا اور ساڑی حوصلہ افزائی کیتی۔ اس تو پتہ لگنا کہ شعر خوانی نا واقعی شوق موجود ہے اور انشاءاللہ اچھی ایک محفل ہوسی۔ اساں چوہدری امیر بخش صاحب تے میں وی ایہہ کوشش کرساں کہ دوستاں بھراں کی خوش کریے، مگر تساں کے وی ایہہ گزارش ہے کہ جتنی دیر محفل سنسو، خاموشی تے توجہ نال سنیا ہے، انشاءاللہ تساں کی لطف ایسی، مزہ ایسی۔ ساڑے دوست دار نواز راجہ عبدالرشید آسی اور رفاقت صاحب جڑے ستار نواز ہے، اور پیٹی ماسٹر ارشد صاحب تے عارف صاحب ہے، اور ڈھولک نواز جڑے ہے ساڑے دو، تے طبلہ نواز تے شوکت صاحب تے عارف صاحب مشہور جڑے ڈھولک نواز ہے اور گھڑا نواز وی، دوستاں کی تعارف کراں کہ محمد حنیف صاحب اور عابد صاحب ہے۔ اے سارے صرف تساں دوستاں کی خوش کرن کی خاطر اور تساں نی داد دی انہاں دوستاں نی حوصلہ افزائی ہے۔ ایک دفعہ سوہنے نبی نا کلمہ یاد کرو تو محفل نا آغاز کرنے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تھوڑی جی دیر دوستاں نی خدمت وچ ساز، پھر اس تو بعد محفل شعر خوانی۔ شکریہ جی۔ دیکھدے ہوئے اصلوں چھٹ جاندی دیوانے دی اے۔ جتھے ہیرے تے موتی اور لعل بکھرے۔ او اتھے جرات کی میرے افسانے دی اے۔ اے آکھاں اور تے منہ کجھ اور نکلے، مرضی اور کجھ آندی زمانے دی اے۔ اے طلب گاراں نوں سائل پر جان دینا۔ او ایڈی جرات کد میرے پیمانے دی اے۔ اللہ تے نبی دا نام لے کے او اج دی محفل دا تازہ عنوان کریے۔ فلک افروز محفل۔ گھڑے ستاراں اک ساتھ بولن۔ چمکن گھنگرو لطف اندوز محفل۔ اے پر کیف آواز، پر کیف لہجہ، پر درد کلام، پر سوز محفل۔ اے سنو اے محفل مجید چپ چاپ بیٹھے۔ او ایسی ہوندی نہیں روز بروز محفل۔ لو جناب۔ محفل نی ابتدا تو بعد تعریف مالک کل نی، جیڑا کل جہان نا رب ہے۔ بندہ عاجز بارگاہ ربی وچ التجا پیش کرنا، آخنا کہ اے مالک کل، تیری ذات ازل تو ابد تک قائم اور دائم ہے، باقی کل جہان فانی ہے۔ بھائی کس طرح؟ لکھدا ہوئے مالک الملک بغیر تیرے، مالک الملک بغیر تیرے، او ذات کسے دی ازلی ابدی نہیں۔ اے توبہ کر کے حضرت سلیمان کیہا، اے ربوبیت ہور کسے نوں کبدی نہیں۔ اے تیری ذات بے مثل زمانیاں وچ، ہتھ تیری کریمی دی لبھدی نہیں۔ اے ایسی پرنام زمانے وچ شے کوئی نہیں۔ اے جس تے کرم نوازی او میرے رب دی نہیں۔ لوالیا۔ حمد باری تعالیٰ وچ تعریف اس مالک کل نی کہ جڑا ساریاں تعریفاں نے قابل ہے، تے جس سارے جہان بنائے، ہر ایک چیز نا پالن ہار ہے۔ اس بارگاہ وچ صدا اس طرح کیتی۔ آکھیا ربا کون برابری کرے تیری؟ ربا کون برابری کرے تیری؟ او تیری شہنشاہی کولوں مکان وکے۔ اے تاج و تخت زر بخت سب کول تیرے۔ اے سب تیرا جو دونوں جہان۔ واہ ساڑیا واہ۔ قادر مطلق تو کل کائنات دا ایں۔ قادر مطلق تو کل کائنات دا ایں۔ او اس جہان وچ ہے، اس جہان وچ ہے۔ او آمر ازل توں ابد اے ذات تیری۔ اے لکھیا ہویا اے صاف قرآن وچ۔ اے اللہ مالک اے کل خزانیاں دا، کمی اس دے خزانے وچ ہے ہی نہیں۔ اے بے معنی اے دولت قارون اتھے، اے بے شہداد دی جنت کوئی شے نہیں۔ اے اس دی رحمت دا چرچا ہے جگ اتے ہویا ہے، مسیت کتنی ہے تے ہی نہیں۔ اے اس سخی دے پرنم میخانے وچوں، اے مکدی رحمت اے بخشش دی مے۔ اس سخی دے پرنم میخانے وچوں مکدی رحمت تے بخشش دی مے ہی نہیں۔ آکھے کہ او ذات پاک، او ذات ہے، او رحیم و کریم، او قادر مطلق ہے۔ آکھیا، میرے مولا، جدوں تو کجھ کرن تے آنا ہے، تیریاں حکمتاں، بے پرواہیاں وی کوئی نہ سمجھ سکے۔ انسان تے تیرا بنایا ہویا، جتھے نورانی فرشتے تے بڑے بڑے عقل و شعور والے دنگ رہ جانے تیریاں قدرتاں توں، تیریاں حکمتاں توں۔ تے میرے مولا، میں تے بندہ تیری تعریف کس طرح کر سکنا؟ آکھیا، ربا کیویں میں کراں تعریف تیری۔ ربا کیویں میں کراں تعریف تیری، وے توں تاں خاک وچ نور سما دینا، وے جے چاہیں حبیب دے ملن کر، جبرائیل نوں کم سنا دینا۔ تے کملی والا اتھے پہنچیا نہیں، وے اگوں کل دے پردے اٹھا دینے۔ کول سد کے اپنے حبیب تائیں، چابی خزانیاں دی ہتھ پھڑا دینا۔ دن سورج نال کردا ہے توں روشن، رات تاریاں نال سجا دینا۔ اس دے وچ قصور منصور دا کی جے، چاڑھ سولی تے اس نوں سزا دینا۔ آکھیا کہ پتہ چلنا کہ واقعی قدرتاں والیا، تو تو قدرت رکھنا ہے۔ اس دے وچ قصور منصور دا کی، جے چاڑھ سولی تے اس نوں سزا دینا۔ تو تے یوسف نوں کنویں سٹا کے تے پھر تخت دے اُتے بٹھا دینا۔ جیڑا تیرے اگے او مولا دم مارے، اس دی ذات دا پٹھا بٹھا دینا۔ پاویں ہووے استاد فرشتیاں دا، طوق لعنتاں دے گل پا دینا۔ تیرے گھر نوں آوے اڈاونے کوئی، اوئے ابابیلاں توں ہاتھی مروا دینے۔ ہیرے لال یاقوت تے ہک پاسے، اوئے ہکی اٹی دا مل پوا دینا۔ ہیرے لال یاقوت تے ہک پاسے، اوئے ہکی اٹی دا مل پوا دینا۔ او اصغر مدتاں دے وچ رڑیا دلبراں۔ اے اصغر مدتاں دے وچ رڑیا دلبراں نوں۔ او وانگ یوسف زلیخا منا دینا۔ اے اس نوں کسے دی پڑھن دی لوڑ۔ دی لوڑ کی ہے، جس نوں اپنا علم پڑھا دینا ہے۔ بھلیاں ستیاں توں فجر دے وقت مولا تیز بادِ نسیم جگا دینا ہے۔ ہک ڈھونڈدے بھالدے پھرن جنگلیں، ہک نہ کریں مقصود بھلا دینا ہے۔ ہک لکھ روڑن بنے ککھ نائی، ہک نوں ککھ دے نال شفا دینا ہے۔ کئی جگ دے باغ لٹا بیٹھے، کئی جگ دے باغ لٹا بیٹھے، کئیاں نوں ستیاں نوں پاگ لگا دینا ہے۔ دائم شاہی فقیری بلندی پستی، دائم شاہی فقیری بلندی پستی، او جو کجھ دینا ہے تو میرے خدا دینا ہے۔ او اس توں بعد عظیم تیری سانوں بدلے نا شکر کنے پھیر دینا ہے۔ شکن تاک جبین تے آن دی نہیں، بھلا تمبل نہ ذرا کر دیر دینا ہے۔ آمر کافی ہے دنیا مٹان واسطے، او جیڑے لوکوئے پہاڑاں نے پھیر دینا۔ اے کارساز ہویا پے بنان والا، کوئی چنگے کوئی مندے بنا دیندا۔ اے میری تیری دا اتھے سوال کوئی نہیں، اے رنگا رنگ دے رنگ اے چڑھا دینا۔ مرد قلندر اس طرح فرمانے ہیں۔ تیریاں بے پرواہیاں اے مالکا وے، لکھوں ککھ کرنا ہے، ککھوں لکھ کرنا ہے، کدھرے ڈوبنا ہے، وا کدھرے تارنا ہے، کدھرے میلنا ہے، کدھرے وس کرنا ہے۔ خلقت اس دے چمدی پیر ادبوں، جس دے ول توں کرم دی اکھ کرنا ہے۔ او دائم کوئی نہیں چلدا یاد ہوندی۔ اے جس دا وچوں اے جہان بے تاک کرنا ہے۔ اے ککھوں لکھ کرنا ہے، لکھوں ککھ کرنا ہے، تیرا ککھ یا ذات وچ لکھ ربا۔ اے چارک دی اور اے قریب وسنے، اے جیڑا پھیر وی رکھنا ہے تو وقت ربا۔ سر جی، حمد باری تعالیٰ، چند ایک گلاں تساں دے سامنے پیش ہوئیاں۔ تعریف مالک کل نی جتنی بھی کرو اتنی تھوڑی ہے۔ اے گلاں تھی تھوڑا جہا پرہیز کرسو۔ اے سرکارو، اے گلاں تھوڑیاں جیاں گھٹ کرسو، جے تساں گلاں کرنے رہے ہو تو مزہ کوئی نہیں آن لگا۔ اساں نی گل کوئی سنسو، اساں کی بانے نا دل کرسی۔ تعریف مالک کل نی جتنی بھی کرو اتنی تھوڑی ہے۔ بندہ ہے عاجز، اس ذات وحدہ لا شریک نی کتنی کچھ حمد بیان کر سکنا۔ حمد باری تعالیٰ تو بعد نا سرور دو جہاں آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ کیا رولا پایا ہے، وہ اساں نہیں سنو۔ نعت نے سلسلے وچ شاعر محترم ایک مقام پہ لکھنے کہ سرور کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا دنیا تے ظہور تو پہلے کفر اور شرک نا دور دورہ سی۔ کفر عروج تے سی۔ چنگے مندے نی کوئی تمیز نہیں سی۔ طاقتور کمزور کی کچل دینا سا۔ اپنی اپنی حکومت سی، اپنی اپنی منمانی، بیٹیاں کی زندہ در گور کر دینے سے۔ سرکار ختم الانبیاء سرور کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا ظہور جس وقت دنیا تے ہویا، کیڑی گل نی تلقین ہوئی؟ شاعر محترم لکھنے، آنے ہوئے آیا سوہنا تے ہوئی ہوسی عید دنیا۔ آیا سوہنا تے ہوئی ہوسی عید دنیا، آیا نور تے ظلمتاں لک گئیاں۔ اے ملیا چین مظلوماں تے ماڑیاں نوں، اے دکھ درد اے مصیبتاں مک گئیاں۔ اے گھر آمنہ دے چڑھیا چن نور وڈیرے، راتاں اندھیریاں چک گئیاں۔ اے سکے لباں نوں تازگی ملی سائیں، اے اکھاں روندیاں روندیاں رک گئیاں۔ سوال جا۔ سرکار کالی کملی والے تاجدار مدینہ دی مدح وچ تے نعت شعر اک شان وچ سرکار نے جڑا شعر پیش ہویا ہے آمد حضور وچ، تے نعت اس چیز نا ناں ہے کہ سرکار نے کالی کملی والے نا ذکر کسے سرکار نی تعریف کیتی جائے، شان بیان کیتی جائے، صورت یا سیرت تے گل کیتی جائے، اس نوں نعت کہنے۔ اک شعر جڑا کہ عزیزاں نی ایک پسندیدہ شعر ہے، انہاں اس شعر نی ریکویسٹ کیتی سی۔ سرکار سائیں صدیق صاحب نے لکھیا ہے شعر ہے، کئی محفلاں دوستاں نے سنیا۔ حاجی عبدالرحمن صاحب اور جناب خوشحال خان صاحب تے انہاں نے عزیزاں نی پسند تے کہ انہاں ایہہ گل دسی سی کہ ساڑی شوق تے جذبہ جڑا ہے، تے کچھ شعراں کی سنن واسطے، جس طرح انہاں نے پسندیدہ شعر سی۔ اس تو بعد دوستاں پھر کوئی ہور گلاں وی پیش کرساں۔ سرکار سائیں صدیق صاحب نے شعر ہے کہ آکھیا کالی کملی والے نوں اللہ تبارک تعالیٰ نے شان تے رتبہ عظیم دتا۔ 1,24,000 پیغمبراں نا سردار بنا کے بھیجیا تے رحمتاں تے شفقتاں والا نبی بنا کے بھیجیا۔ ایک دن دسیا کہ سرکار کالی کملی والے آقا انعامدار بیٹھے ہوئے تے جناب جبرائیل آ گئے۔ تے ہن پیاریاں پیاریاں گلاں ہو رہیاں۔ سرکار کالی کملی والے پچھ رہے، آنے ہے جبرائیل، عرش معلیٰ تو پیغام لے کے آنے ہو، حکم لے کے آنے ہو، اج ذرا ایہہ تے دسو کہ جڑی ہستی پیغام دے رہی، او شکل و صورت وی تکی نے، چہرہ وی تکیا نے؟ جناب جبرائیل دسیا کہ خاموش ہو گئے۔ آکھیا، آقا، میں تے ایہہ وہم و گمان تک نہیں کیتا، کدے سوچیا تک نہیں۔ آکھیا، جاؤ جبرائیل، اج میں اللہ دا نبی، اللہ دا رسول تساں نوں ایہہ حکم دے رہیا کہ ذرا پردہ حجاب نے اندر تکو تے سہی، او شکل و صورت کیسی ہے، او چہرہ کیسا ہے۔ سرکار سائیں صدیق صاحب علاقہ چراہ نال جنہاں تعلق سی، سرکار فرمانے نے کہ جبرائیل تو ہک دن حضور پچھیا، او جبرائیل تو ہک دن حضور پچھیا، تینوں کون ہے حکم سنان والا؟ کدے تکیا ای شاہی محل اندر، حاکم کون قانون بنان والا؟ آنے یا محمد، میں قربان جاواں، او مینوں پتہ نہیں راہ دے آن والا، از غیب تو ملدا پیغام ربی، اکھیں تکیا نہیں حکم فرمان والا۔ سرکار فرمانے، میرے حکم نال تکیا تو جبرائیلا، تینوں کون حکم سنان والا؟ ادھر تکیا حضور دا ستار بنن، تے جبرائیل چلیا واپس جان والا۔ جا کے عرش تے شاہی والے اندر وا تکن لگا او جلوہ پہنان والا۔ اوہی جلوہ تکیا جا کے اس پاسے اندر۔ نظر قاب قوسین جانان والا۔ آکھیا جلوہ کیڑا نظر آیا؟ جیویں وچ وے مدینے دا ستار لے کے، او سر تے دھردا سی شاہ جہان والا۔ اوہی جلوہ تکیا جا کے اس پاسے، اندر قاب قوسین جانان والا۔ پھر جبرائیل دوبارہ پیغام لائے، او حکم جیڑا سی رب رحمان والا۔ السلام علیکم جبرائیل بولے، نبی پچھیا پتہ نشان والا۔ السلام علیکم جبرائیل بولے، تے نبی پچھیا پتہ نشان والا۔ کی تک آیا اندر پردیاں دے، تینوں کون سی مثل پھڑان والا۔ تے ہن قابل غور گل۔ کی تک آیا اندر پردیاں دے، و تینوں کون سی مثل پھڑان والا۔ مسکرا کے تے جبرائیل بولے، و توں اے دوواں پاسے ڈیرے لان والا۔ مسکرا کے تے جبرائیل بولے، و توں اے دوواں پاسے ڈیرے لان والا۔ مینوں ادھر ادھر کم گھلدا اے، آپے مالک زمین آسمان والا۔ مینوں ادھر ادھر کانوں گھلدا اے، و آپے مالک زمین آسمان والا۔ او فرش تکیا صدیق رات۔ تو اے بادشاہ کون و مکان والا۔ تھوڑی جی محفل کی تبدیلی دینے ہاں۔ حضور سرور کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی نعت، دو چار اک گلاں میاں محمد بخش رحمت اللہ علیہ نی۔ سرکار اک مقام تے لکھنے، احمد مرسل پتہ میں نبیاں۔ او احمد مرسل ختم نبیاں، ہتھ دو جگ دی جس شاہی، صلی اللہ علیہ وسلم۔ ہتھ ہوگ محبوب الہی۔ احمد مرسل ختم نبیاں، دو جگ دی جس شاہی، صلی اللہ علیہ وسلم، ہوگ محبوب الہی۔ سرکار فرمانے، او کل نبی محتاج اسے، کل نبی محتاج اسے، کل نبی محتاج اسے، او سرتاج تمام، آل سمیت محمد بخشیا، آل سمیت محمد بخشیا، اور درود سلام۔ گیا، خالص میرے محمد بن گیا۔ واہ کریم امت دا والی۔ واہ کریم امت دا والی۔ تے میری شفاعت کردا جبرائیل جیہے جس چاکر۔ تے نبیاں دا سر کردا۔ سرکار فرمانے، او اے محبوب، اے محبوب حبیب روانہ، اے محبوب حبیب روانہ، حامی روز حشر دا۔ آپ یتیم یتیماں تائیں، آپ یتیم یتیماں تائیں، ہتھ رکھیا جے درداں۔ آپ یتیم یتیماں تائیں۔ موسیٰ خضر نقیب انہاں دے ہو۔ موسیٰ خضر نقیب انہاں دے، او موسیٰ خضر نقیب انہاں دے، اگے بنن راہی۔ او سلطان محمد والی، او سلطان محمد والی، مرسل اور سپاہی۔ او سلطان محمد والی، او سلطان محمد والی۔ جیڑا دبلا شد متا ہو۔ او اک وے محمد جگ وے ٹھگیندا، ہو تاں اک وے محمد چورے، جس دا دنیا کلمہ۔ بچہ، و 13، 17 شہیداں بچہ، شان نبی وچ آیا۔ عوام لوکاں خبر نہ پائی، عوام۔